منگتی خالی ہاتھ نہ لوٹے کتنی بری خیرات نہ پوچھو منگتی خالی ہاتھ نہ لوٹے کتنی بری خیرات نہ پوچھو ان کا کرم پیر ان کا کرم ہے ان کا کرم پیر ان کا کرم ہے ان کے کرم کی بات نہ پوچھو ان کا کرم پیر ان کا کرم ہے ان کا کرم پیر ان کا کرم ہے ان کے کرم کی بات نہ پوچھو صلی اللہ علیہ نبی جنا صلی اللہ علیہ محمد دید و نگاہ کی دنیا نئی نئی ہوئی ہے دید و نگاہ کی دنیا نئی نئی ہوئی ہے دل و نگاہ کی دنیا نئی نئی ہوئی ہے درود پڑھ کے یہ ایسی روشنی ہوئی ہے درود پڑھ Yeah.
मेरे